ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਤਕਸੀਮ ਕੀ ਹੈ ਕੁਝ ਮਸਜਿਦ ਪਾ ਕਿਹਾ ਬਿਜਲੀ ਕਹਿ ਰਹੀ ਜੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕੰਮ
ਮੈਂ ਕੋਈ ਰਵਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਸਲ ਵਸਰ ਨਹੀਂ। ਹੁਕਮ ਹੋਏ ਮੈਂ ਪਿਆਰੇ ਦੇ ਕਲਾਮ ਤੋਂ ਮਸੀਹ ਦੇ ਦਾਲਾ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਕੋਈ ਨਵੀਂ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਆਪਕੇ ਸਫ਼ਰ ਕਰਨਾ। ਪਹਿਲਾ ਕਸੀਦਾ ਮੌਲਾ ਅਮੀਰ ਏ ਕਾਇਨਾਤ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ, ਜਿਤਨਾ ਜਿਤਨਾ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ, ਉਹਦੇ ਮਿਲਾਏ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ, ਉਤਨੀ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ।
دیر نہ کر کھل نہ کر جیں او کن فیکون دے مالک ہے تو جلدی جوان دی اونا فرمان پورا تھی وے او منظور شاہ بولن والا پردا پیا اے میں پچھو بیٹھا ہوں کہ مجاہد بیٹا میں کہ جیں کوئی آج دا مومن ہوا تے مڈھو چھکیا اے ہووے نہ بس بھائی اے پودا جوان ہویا میرا اج دی ورتاں کھاں زخم ہے زخم ہے ہر خون دے قطرے چ آواز پئی آندی اے میرا مولا تو سچے تیرے بچڑے سچے سبحان اللہ ظالم عمران دے نبی علی کرنا چھوڑے جڑا بار بار اپ علی علی کرنا چھوڑے اے دیکھ کے کملی ماں دا پوترا میں کیوں قران پڑھنا چھوڑا سبحان اللہ بس انہاں نال جڑا موبائل سویا جڑا میں سوئی ہوں نا قصیدہ ہے جتنی بلند تھی سکتی وے اتنی بلند سلواز پڑھو سبحان اللہ اپنے واقعے والے احترام نو ٹائم دیو اج نہیں سم
ਦਰਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਰੱਬ ਵੀ ਸਮੇਂ ਤੁਮਾਰਾ ਦਾ ਤੁਸੀਂ ਇਹ ਨੰਬਰ ਹੈ ਸੋ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਚਾਹੀਆ ਤੋ ਕੋ ਮੈਂ ਸਬੂਤ ਨਾਲ ਲਸਾ ਮੈਂ ਦਰਦ ਕਿਉਂ ਨਹੀਂ ਥੈਂਦਾ ਮੈਂ ਠਿਕਣਾ ਵਜੁੱਲਾ ਦੀ ਤਸਵੀਰ ਆਏ ਅੱਛਾ چکر دے کے سمجھاونا پوسا سورۃ یوسف جڑا جناب یوسف دے حسن دا چچا ہویا مصر دے وچ زلیخا دی کوئی نہیں منے نا تے چوا کے چمائی دی تنے بڑے دے جیڑیاں مصر دے وچ خوب صورت عورت ہے انہاں کو سڑایا عورت آ گئیاں انہاں دے تے پھل لیتے گئے چھری دتی گئی اگر تو صحیح گل تے لطف نہ کیتا تے میں کوئی مان رہ ویسے میرے بعد معرفت والے اور سامنے معرفت والے چہرے جناب یوسف کو حکم آیا پردہ ہٹاؤ پردہ ہٹیا گیا اڑے اعلان ہویا پھل کٹو پھل کٹی گیا ہے لال ہاتھ ہی کٹی گیا ہے وہ نے نے کیڑی گل نے اوندا حسن اتنا ائی اے مولا دا ملنگ نال مار کے تے کملی ماں دے پتر حسن دی وجہ ائی جو ہاتھ کٹی گئے ہائے اون نہ کو دل کیوں نہ آیا احساس کیوں نہ آیا اے اگر نہیں سن او حسن دی وجہ یوسف سونا اتنا آئی علی مولا دا نوکر نال مار کے تے جڑا جناب یوسف کو حسن عطا تھی آیا او میرے پیر علی آ پتا کی آبے او تو کڑے سالا میں کو دل کیوں نہیں ہوندا نماز ویلے دوارے دستخط قائم پے حسن صاحب
ਸਾਨੂੰ ਯਕੀਨ ਹੋ ਸੀ ਬਈ ਇੱਕ ਅਸੀਂ ਤਾਂ ਪੜ੍ਹ ਹੀ ਸਕਦਾ ਹੈ ਨਾ ਹੋ ਸਕ ਤਾਂ ਅਸਾਂ ਨਾ ਪੜ੍ਹ ਸਕ ਜਿਹਨ ਤੇ ਦਸਤਖਤ ਹੋਵੇ ਨਾ ਉਹ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਦੇ ਹੈ ਤੇ ਇਹ ਨਾ ਦਸਤਖਤ ਜੋ ਹੈ ਕਸੀਦਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਪਿਆ ਇਹ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਦਾ ਸਾਂਝਾ ਕਸੀਦਾ ਲਿਖਿਆ ਗਿਆ ਤੁਸੀਂ ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਦੇ ਬਰਨ ਪੜ੍ਹੋ
ਲੈ ਪਈਏ ਮਾਮਲ ਦੂਰ ਹੋ ਕੇ ਆਵੀ ਆਵੀਏ ਹੋ